اللہ دے نعمتاں اچوں ہک ٻہوں وݙی نعمت ہے وقت۔ اے وقت آہدے کیکوں ہن؟ اے ݙینہہ، رات، وقت ہے۔ اللہ نے قرآن اچ ݙینہہ دا ذکر کیتے، رات دا ذکر کیتے، کہیں ویلے ݙینہہ دی روشنی دا، ول رات دی تاریکی دا۔ غور کرو، اللہ تعالیٰ ساکوں کیا سمجھاوݨا چاہندے؟ یعنی ݙینہہ دی روشنی دی تے رات دے اندھیرے دی قدر کرو۔ جیڑھے ݙینہہ والے کم ہن، ݙینہہ اچ کرو، جیڑھے رات والے کم ہن، رات اچ کرو۔ ٹھیک ہے، دیہاتاں اچ اکثر رات کوں وقتی سم ویندن، لیکن اتھاں ہی ہݨ گھٹ لوگ ہن جیڑھے وقتی سمدے ہوون، کیونکہ موبائل، انٹرنیٹ ہر جا پہنچ ڳئے تے رات ڳئے تک ایندے اتے لڳے پئے رہندے ہیں۔ تے خاص طور تے جیڑھیاں خواتین ہن، اے اپݨے وقت دی قدر کیویں نہیں کریندیاں؟ کم ہی آہدن نہیں مکدے۔ ایہا شکایت ہوندی ہے نا کہ ساݙے کم نہیں مکدے۔ اساں دین دا، اساں آخرت دا کوئی کم نہیں سے کریندے۔ نماز دا ویلا آوے، صفائی ستھرائی the time ہووے، کوئی نیکی دا کم ہووے، تسبیح، تلاوت، عبادت، اساں آہدے ساݙے کول وقت ہی نہیں بچدا، ٹائم ہی کائے نہیں۔ میرا بھیݨی، اللہ نے ایں وقت وچ بڑی برکت رکھی ہے، اللہ نے ٹائم پورا بݨایا۔ جیڑھے کامیاب لوگ ہن، انہاں کول ہی 24 گھنٹے ہن، تے جیڑھے ناکام ہن، انہاں کول ہی 24 گھنٹے ہن۔ تے ایویں ہی جیڑھی زندگی انسان دی جتنی عمر ہے، اوندے وچ وی جینکوں جتنی عمر ملی ہے، اوندے وچ کامیاب ہی تھی سڳدے تے ناکام، نامراد ہی رہ سڳدے۔ اللہ نے بار بار قرآن وچ آسمان، زمین، سورج، ݙینہہ دی روشنی تے چاند، رات دا اندھیرا، ول باقاعدہ لیل نہار۔ ذرا تساں غور کرو، اللہ کیویں فرمیندے؟ وسخر لکم الشمس والقمر وسخر لکم اللیل والنہار۔ اللہ نے سورج، چاند، ݙینہہ، رات تہاݙے تابع کر ݙتے ہن۔ اے تہاکوں سہولتاں پہنچاوݨ واسطے اپݨی روٹین وچ لڳے پن۔ ذری نہیں آپس وچ رلدے، ٹکراندے، رکدے۔ ول تساں کیوں اپݨے کماں کول رکویندے وے؟ ہک کم کریندے کریندے آپس وچ ڳالھیں وچ ایویں لڳدے ہیں کہ ویلا ہی نکل ویندے۔ جتھاں کجھ عورتاں ٻاہندن گپ شپ وچ، نہ ٻالاں دی پرواہ، نہ گھر دی پرواہ، نہ دنیا دی پرواہ، نہ آخرت دی۔ ہک کم، کوئی شے گھنݨ واسطے کہیں دے گھر جھاتی پاتی، ول بس ݙینہہ نکل ڳیا۔ کوئی آ ڳئی، ݙینہہ ختم، ٹائم مک ڳئے، شام تھی ڳئی ہے۔ گھر دے کم ہی پورے نہیں تھی سڳدے۔ میرے بھیݨی، وقت دی قدر کرو۔ اللہ تعالیٰ نے ایں وقت دی قسم چاتی ہے، ہر ویلے دی۔ ݙیکھو تساں قرآن کریم وچ اللہ تعالیٰ نے مختلف قسماں چاتن۔ کیا ضرورت ہے رب کوں قسماں چاوݨ دی؟ بھلا کوئی ضرورت ہے؟ لیکن ساݙے فائدے واسطے، ساکوں بچاوݨ واسطے، انسان کوں سمجھاوݨ واسطے اللہ ول ول قسماں چیندے۔ فرمیندے، واللیل اذا یغشی، رات دی قسم جیڑھلے او چھا ویندی ہے، والنہار اذا تجلی، ݙینہہ دی قسم جیڑھلے او روشن نکلدے، والفجر، فجر دے ویلے دی قسم، والضحی، چاشت دے وقت دی قسم، والعصر، عصر دے ویلے دی قسم، زمانے دی قسم۔ اللہ قسماں چا چا کے ایندی قدر کرݨ دا ساکوں سبق ݙیندے۔ اچھا، ہݨ سوچیندے ہیں کہ وقت دی قدر کیویں کروں؟ کوئی مشکل ڳالھ کائنی۔ اللہ نے فرمایا، چار کم جیڑھا کر گھندے، اوندا وقت برباد تھیوݨ کول بچ ویندے۔ ݙساں تہاکوں چار کم، کریسو؟ توجہ ہے؟ صرف چار کم جیڑھا کر گھندے، او ایویں سمجھو اپݨے وقت کوں بچا گھندے۔ اوندے وقت اچ برکت آ ویندی ہے، او پاس تھی ویندے، او خسارے کول، نقصان کول بچ ویندے۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ ایمان، عمل صالح، دین دی دعوت، حق، سچ، چنڳائی، فائدے والی ڳالھ ہک ٻئے کوں ݙسݨا، ہک ٻئے کوں نیکی اتے لاوݨا، نصیحت کرݨا۔ ایں نہیں کہ میݙا فائدہ تھیندا پئے، میں تاں لکا گھناں، اونکوں پتہ نہ چلے میکوں کتھوں فائدہ تھئے۔ نہیں، خیر، نیکی، چنڳائی ٻنہاں کوں ہی ݙسݨا، صرف ݙسݨا ہی نہ، بلکہ اونکوں کرݨ دا سکھاوݨا کہ توں کر، فائدہ اے۔ وتواصوا، ول ول وصیت کول ہیوے، جیویں کہ بندہ ول ول کہیں کوں آہدے کہ بھئی اے لازمی توں کم کریں۔ وتواصوا بالحق، حق سچ دی تلقین کرݨا کہ لازمی توں کرݨے، ول نالے صبر کرݨا۔ اگر کہیں کوں تیݙی ڳالھ پسند نہیں آندی، کوئی تیݙے نال لڑدے جھڳڑدے، ناراض نہیں تھیوݨا۔ بھئی یار میں اوندے نال چنڳائی نہ کریساں، میں تاں اوندا فائدہ کیتمی، او تاں میݙی دشمن تھی ڳئی ہے۔ نہیں، اللہ نے کٹھے آ کے، بلکہ پہلے آ کے نیکی دے حق دی ڳالھ کرو، ول آ کے صبر کرو۔ کیوں؟ کیونکہ ایں حق سچ اچ، لوکاں دے فائدے دے وچ اکثر انسان اپݨا نقصان کر گھندے۔ تے ول ہٹ نہیں ونڄݨا، چھوڑ نہیں ݙیوݨا، دکھی نہیں تھیوݨا، بلکہ وتواصوا بالصبر۔ کجھ میݙیاں بھیݨیں کوں توحید دا پتہ ہوسی، اللہ دی ذات، صفات، اوندے اختیار دے وچ کہیں کوں شریک نہیں کرݨا۔ زیادہ میݙیاں بھیݨیں کوں پتہ نہیں ہوندا۔ او ہر جمعرات جمعرات دربار دے، مزار دے، کہیں قبر دے، میلے دے اٹھی کے بھڄ پونن۔ آپ ہی ویندن، ٻنہاں کوں گھن کے ویندن۔ ایسے ایسے قصے کہانیاں سݨیندن کہ نہ منڈھ نہ پاند۔ میݙیاں بھیݨیں، ایویں سݨ کے سݨوا نہ ݙتی کہ فلاݨی ڳئی ہئی، اوندی تاں ایویں مراد پوری تھئی ہئی، جھولی بھریج ڳئی ہئی، بیمار ہئی، ٹھیک تھی ڳئی ہئی، ݙیوا ٻالا ہاسی، چادر چڑھائی ہاسی، منت منی ہاسی، پتر تھی ڳیا ہاسی۔ میݙیاں بھیݨیں، اے سب چیزاں تہاکوں گھر ٻیٹھے مصلے اتوں مل سڳدن۔ رب اتے ایمان ہے تاں کیوں ویندے وے درباراں دے اتے اپݨے ایمان ضائع کرݨ واسطے، قبراں دے اتے ݙیوے ٻالݨ واسطے؟ سچی ڳالھ اے ہے، کہیں غریب دے گھر دا ݙیوا تہاݙے پیسے نال ٻل پووے، گھر ٻیٹھے تہاݙی مراد پوری تھی ویسی۔ فوت شدگان واسطے، اپݨے پیاریاں واسطے ختم ݙیوݨ توں بجائے تساں پکا کے تے کہیں غریب کوں چا کھواؤ، کہیں ضرورت مند دے گھر تساں راشن چا پچواؤ۔ اللہ تہاݙے بندشاں، رکاوٹاں ساریاں کھول ݙیسی۔ قبر اتے چڑھاوے کولوں زیادہ غریب دے تن اتے پہناوے دی ضرورت ہے۔ سمجھدے پئے وے میݙے ڳالھیں کوں؟ میں کوئی انہاں اولیاء دے، صلحاء دے، پیراں فقیراں دے میں خلاف کینی می۔ میݙیاں بھیݨیں، او ساݙے ایں ݙتے دے محتاج کینی۔ انہاں کوں اللہ دا ݙتا سبھو کجھ ہے، ہر شے ہے، کوئی کمی کینی۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ او تہاکوں نہیں سݙیندے پئے کہ ساݙے قبراں اتے آؤ، ݙیوے ٻالو، چادراں چڑھاؤ، لنگر بݨاؤ۔ نہیں، منتاں منو، بلکہ او اپݨے رب کولوں منگدے رہ ڳئے، ساکوں وی اپݨے رب کولوں منگݨا چاہیدا ہے۔ جمعرات جمعرات مولوی کوں سݙ کے، پیسے بھر کے ختم کرواوݨ توں بجائے، شبینہ پڑھواوݨ توں بجائے، تساں ہر رات اچ کجھ آیات چا پڑھو۔ اللہ دی قسم ہے، اے قرآن نال زیادہ محبت ہے۔ ہک رات اچ پورا قرآن پڑھݨا تے روز سپارہ ہی نہ کجھ آیات چا پڑھݨا۔ بھاویں ہک آیت پڑھو، اونکوں سمجھو، اوندے مطابق کرو۔ میݙے بھیݨیں، اڄ تاں ترجمے والا قرآن گھر گھر اچ ہے۔ اے پورے قرآن دے ختم کولوں افضل ہیوے۔ ترجمے والے قرآن تہاݙے گھر اچ ہن، اردو لکھݨا پڑھݨا آندے، ہݨ اتنا تاں پڑھیا لکھا ماحول تھی چکے، تاں میݙیاں بھیݨیں، اپݨا وقت ایں قرآن اچ لاؤ، ایندے نال دوستی کرو۔ اے تہاݙے غم بھلا ݙیسی، ݙکھڑے ہٹا ݙیسی، تنگیاں دور کر ݙیسی۔ اے رب دا ݙتا ہویا تحفہ ساݙے مسلماناں دے گھر اچ ہے، مگر ایندے باوجود اساں بیمار ہیں، پریشانیاں، مصیبتاں، غماں دا شکار ہیں، ایں واسطے کہ اساں وقت دی قدر نہیں کیتی، اساں اپݨے رب نال دوستی نہیں کیتی۔ ساݙے گھر اچ رب دا کلام موجود ہے، مگر ساکوں اینکوں پڑھݨ تے سمجھݨ دا وقت کینی۔ جوان اپݨی جوانی ختم تھیوݨ کولوں پہلے پہلے، بڑھاپے دے پہنچݨ کول پہلے پہلے جیڑھے کم کرݨے وے آخرت واسطے، او کر گھنو۔ واللہ، جوانی بہترین وقت عبادت دا۔ جوانی دی عبادت عرش الہی دے سائے دا سبب ہے۔ قیامت دی دھپ گرمی دا پتہ ہے؟ جنہاں لوگاں کوں اللہ اپݨے عرش دے سائے تلے جگہ ݙیسی، محشر دی گرمی چوں بچا کے، ٹھڈی چھاں اچ، عرش دے سائے اچ، انہاں چوں ہک او خوش نصیب جنہاں نے جوانی اچ نیکی دا رستہ اختیار کیتا ہوسی، نماز تے تقویٰ دا خیال کیتا ہوسی۔ اغتنم خمسا قبل خمس، پنج چیزاں کوں پنج چیزاں کولوں پہلے پہلے غنیمت سمجھ گھنو، فائدہ چا گھنو۔ شبابک قبل ہرمک، اپݨی جوانی کوں اپݨے بڑھاپے دے آوݨ کولوں پہلے پہلے فائدہ چا گھنو۔ وصحتک قبل سقمک، بیمار تھیوݨ کولوں پہلے صحت اچ کم کر گھنو۔ وغناک قبل فقرک، اوکھے ویلے کولوں پہلے سوکھے ویلے کوں غنیمت ڄاݨو۔ امیری، غریبی، خوشحالی، بدحالی، جیلے اللہ کوئی تہاکوں تھوڑی جئی فراوانی ݙیوے نا، تے جیویں اساں دنیا اچ کوشش کریندے ہیں اوکھے ویلے واسطے جوڑ گھنوں، تے ایویں آخرت دے اوکھے ویلے واسطے وی کجھ جوڑ گھنو، رب دی راہ اچ خرچ کر گھنو۔ وفراغک قبل شغلک، تے فارغ ویلے کوں مصروفیت واسطے غنیمت ڄاݨو۔ جیویں بعض بھیݨیں فارغ ٻیٹھن، کوئی ہنر، کوئی کسب، کوئی شے پکا کے رکھ گھنن، کوئی شے سلائی کڑھائی کر گھنن، گھر دی صفائی کر گھنن، تے ایویں عبادت واسطے کہ ول پتے ٹائم نہ ملے، میں تلاوت دا حرص کر گھناں، میں عبادت کر گھناں، میں کوئی تسبیح پڑھ گھناں۔ آخرت دے واسطے وی چیزاں کنجو، جوڑو۔ وحیاتک قبل موتک، اپݨی زندگی کوں اپݨی موت کولوں پہلے غنیمت ڄاݨو۔ ٹائم مقرر ہے، فکس ہے، ذرا اڳاں پچھاں نہیں تھی سڳدا۔ ول انسان لکھ زور لاوے، لکھ خواہشاں کرے، کوئی فائدہ نہ تھیسی۔ اللہ نے جیڑھی زندگی ݙتی ہے، ایندا حساب تھیسی کہ اتھوں واسطے کیا تیار کیتا ہاوی۔ عن عمره فيما أفناه، کیڑھے کماں اچ زندگی گزار آئیں۔ وعن شبابه فيما أبلاه، اپݨی جوانی، طاقت کݙے لئی ہاوی۔ وماله من أين اكتسبه، اپݨا مال کتھوں کمایا ہاوی۔ وفيما أنفقه، تے کتھاں لایا ہاوی۔ وماذا عمل فيما علم، چوکھا پڑھا ہاویں، چوکھا عمل کیتا ہاوی۔ کیا جواب ݙیسوں؟ کیا جواب ݙیسوں؟